داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلا 2020-يىل 3-ئاينىڭ 26-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى نۆۋەتتە. ئامېرىكا جۇڭگو دىپلوماتلىرىنىڭ تىۋىتتېردا يازغانلىرى ۋە ئۆزئارا دىئالوگلىرى ئامېرىكىنىڭ جۇڭگو تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى تەرىپىدىن تور بەتلىرىگە تارقىتىلدى. 3000دىن ئارتۇق تورداشلار بەھرىلەندى. 1000دىن ئارتۇق تورداش پىكىر قالدۇرۇپ مۇھاكىمە قىلدى. تورداشلار قايتا-قايتا پىكىر قالدۇردى. جۇڭگودا تۇرۇشلۇق ھۆرمەتلىك باش ئەلچى، سىزدىن سوراپ باقايلىكى، دېيىشتى تورداشلار. ئامېرىكا ھەددىدىن ئاشقان يالغانچى بىر لۈكچەك دۆلەتكە قانداق جازالىشى كېرەك؟ بۇ يەردە جۇڭگونى دەۋاتىدۇ. ھەددىدىن ئاشقان يالغانچى بىر لۈكچەك دۆلەتنى ئامېرىكا قانداق جازالىشى كېرەك؟ جۇڭگو كومپارتىيەسى بۇ نىقابلىق، نىقابسىز ھاكىمىيەت. نىقابلىق دېگەن يالغان بىلەن ئۆزىنى نىقابلايدۇ. نىقابسىز دېگەن يالىڭاچ زوراۋانلىق قىلىدۇ دېگەنلىكى. جۇڭگو بۇ نىقابلانغان ۋە نىقابسىز ھاكىمىيەت. پەقەت مۇش بىلەنلا بۇ ھاكىمىيەتكە تاقابىل تۇرغىلى بولىدۇ. ئېغىزدا ئېلىشىش بىلەن ئۇلارغا تاقابىل تۇرغىلى بولمايدۇ. ئۇ دۆلەتنىڭ ئەخلاق تەگلىك ئاساسى يوق. يەنى جۇڭگونىڭ ئەخلاق تەگلىك ئاساسى يوق. ئامېرىكا بۇ ۋىرۇسنى كورونا 19 دېسە توغرا بولمايدۇ. جۇڭگو كومپارتىيەسى ۋىرۇسى دېيىش كېرەك. بىز ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگو، جۇڭخۇا مىنگو ھۆكۈمىتى بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىپ، جۇڭگو كومپارتىيەسى بىلەن دىپلوماتىك مۇناسىۋەتنى ئۈزۈشنى ناھايىتى قاتتىق تۇرۇپ تەكلىپ قىلىمىز. ئەمدى مۇشۇنىڭغا بىز باشتا ۋەتەنداشلارغا بىر كەلىمە ۋەزىيەت توغرىسىدا تاپشۇرغاندا مۇنداق دېيىلگەن ئىدى: سىياسىي مۇھاكىمە. ئامېرىكا ھەربىي ئايروپىلانلىرى، ھەربىي پاراخوتلىرى تەيۋەن بوغۇزىدا پەيدا بولدى. تەيۋەن ئارمىيەسى شى جىنپىڭنىڭ تەۋەككەلچىلىك قىلىشىدىن مۇداپىئە كۆرۈش ۋە ئۇرۇشقا تەييارلىق قىلىش باسقۇچىغا كىردى. گو باۋشېڭ. 3-ئاينىڭ 26-كۈنى يۇتۇق. يۇقىرىدا خەۋەرلەرنى سىلەرگە كۆرسەتتۇق، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. دېمەك، سىزنىڭ ئىقتىسادىڭىز بۇ يىل 1%، بەلكى شۇنداق ياكى ئەمەس. ئۇنداق ئەھۋالدا گو باۋشېڭ دېدى، سىز تەۋەككەلچىلىك قىلىسىز دېدى. يېقىندىن بېرى تەيۋەن بوغۇزىدا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ھاۋا ئارمىيەسى ۋە دېڭىز ئارمىيەلىرىنىڭ قانداق ئايلىنىپ ئۇچۇپ پاراكەندە قىلىۋاتقانلىقى بۇ سىلەرگە مەلۇم. دەل مۇشۇ كۈنلەردە رەئىس شى جىنپىڭنىڭ دۆلەت مۇداپىئە سەپەرۋەرلىك يىغىنى ئېچىپ سۆزلىگەن نۇتۇقلىرى، ئۇرۇش قىلىمىز، قەتئىي غەلىبە قىلىمىز، ئۆلۈمدىن قورقمايمىز، يى بۇپاكۇ، يى بۇپاسى، ئۆلۈمدىن قورقمايمىز، قىيىنچىلىقتىن قورقمايمىز، ماۋزېدۇڭ دەۋرىدىكى شوئارلار. ھازىر مۇشۇ دەۋرگە كىرگەندە، چېن شياۋنىڭ بىلەن چېن شياۋپىڭ بۈگۈنكى تېلېۋىزىيە فىلىمىدە نېمە دېدى؟ ئېھتىمال ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا قىزىق قوراللار ئۇرۇشى، يا قىزىق قوراللار توقۇنۇشى، پارتلىشى ۋە يۈز بېرىشى مۇمكىن دېدى. بۇ يەردە خىتاينىڭ كۈچى قانچىلىك، كۈچى بارمۇ يوقمۇ، ئۇنى سۆزلەپ ئولتۇرمايمىز. بىر ھاكىمىيەت ئېغىر ئەھۋالدا قالغاندا، ئۇنىڭ تەۋەككەلچىلىك قىلىشىنىڭ دەرىجىسى زادى قانچىلىك؟ ياكى تەۋەككەلچىلىك قىلىشقا جۈرئەت قىلىشى زادى قانچىلىك؟ مەسىلە مۇشۇ يەردە، شۇ جۈرئەت جۇڭگولۇقتا بارمۇ يوق؟ شۇ تەۋەككەلچىلىك قىلىشنىڭ دەرىجىسى جۇڭگولۇق مۆلچەرلەپ يېتەلەمدۇ يوق؟ ھازىر بۇ ئىشنى دېدى، ئاندىن گو باۋشېڭ بۈگۈن سۆزلىگەن نۇتقىدا نېمە دېدى؟ بۇ سەۋەبنى كەلتۈرۈپ چىقىرىۋاتقان باشقا كىشىلەر ئەمەس. دەل جۇڭگو كومپارتىيە سىياسىي ھاكىمىيىتى ئۆزى.